قصيدة مرثية بعنوان فراق الأخ، من كلمات الشاعر محمد محمد زيد، مرثية في أخوه الشهيد علي محمد صالح زيد، إلغاء الشاعر عدي العوبلي أبو ريتال. يلا هدعيك من قلبي ومن داخل فؤادي، يا سميع الدعاء ندعيك في كل ساعة، دام انك بتسمع ما المنادي ينادي، كلنا عبدك يالله سمعا وطاعة، رغم كل المآسي والفتن في بلادي، نحمدك حمد ما المؤمن هتف بالشجاعة، مكسب فراق اللي سكن في فؤادي، يا شقيقي علي كنت الأسد في قلاعة، كان لي أخ في كل المدن والبوادي، رزح ظهري ودرعي صدق ما هي إشاعة، والله إني خسرتك سيرتك هي مرادي، لا أقدر أنساك من بين الرجال الجماعة، أنت ذي كنت قاهر الطغاة والأعادي، هيبتك للعداء والناس مثل السباعة، والله إنك رجل صادق بوقت الشداد، في دروب الجهاد أخلصت سمعا وطاعة، كنت درعي وسيفي ضد من جاء بلادي، يا علي زيد كنت الأخ ذي في الرضاعة، رحمك الله يلي كنت ضد الفساد، كان فيك الوفاء والصدق في كل قاعة،